أنا سميتي معروف محمد. المهم أنا من ضحايا القانون اللي داروا في 2009. الناس اللي كانوا عطاوهم لي كارت ومن بعد عامين خدمنا وداك الشيء وزولوا لنا لي كارت بطريقة كما كيقولوا هما غير شرعية، فهمتي؟ والآن حنا يعني شي سنة حنا كنناضلوا في الشارع، كنتظاهروا كل نهار الاثنين والخميس، وحنا نورمالمون 4 ديال لي جروب. كاينين لي جروب دي فيكتيم دو لا ريغولاريزاسيون 2009، كاين لي لاتينو بوغ لا ريغولاريزاسيون، كاين كوليكتيف ايبولا اللي كيسكنوا في واحد الباطيمو في بوطانيك، وكاينين لا فوا دي سون بابي اللي في الريبوكور. والحمد لله ان اليوم كاينه واحد المظاهره كبيره اللي وجدنا لها وخدمنا عليها بزاف، وجابت لي فخوي ديالها نورمالمون هما لي بيرج هما اكثر من لي سون بابي خرجوا معنا الحمد لله اليوم. وكونترير ان المغاربه اللي عندهم الاوراق وداك اللي واللي ما عندهمش حتى هما الاوراق، الاحصائيات كتقول ان 150 الف واحد كاينه في بلجيكا ما كاينش منها حتى 5% ما كيخرج معنا. الو كنطالبوا واخا يكون بنادم عنده عي شويه واحد غرام ديال كيما نقولوا غرام ديال الانسانيه، ولا ما عرفتش باش غنشرحها، يخرج يطالب بحقه. واللي ما عندوش الوراق واللي عنده الوراق يساند خوه، حنا راه خوت، راه نهار هذوك اللي عندهم الوراق نهار غيوقع لهم شي مشكل راه غيجيو يتكاو علينا حنايا، لحقاش حنا اللي غنساندوهم واخا ما عندناش الوراق. وبهذه المناسبه راه كنحيي الناس البلاجكا اللي واقفين معنا بزاف، وما نكروش انا كاينين مغاربه يعني عندهم الوراق راه جاوا اليوم الحمد لله، ماشي بزاف ولكن الحمد لله بارابور قبل راه الحمد لله راه كاينه واحد النسبه كبيره ان شاء الله. Bonjour, on va manifester aujourd'hui avec les sans-papiers. Les sans-papiers, ce sont des travailleurs comme toi, comme moi, mais qui doivent survivre sans papiers. Mais ce sont avant tout des travailleurs. Nous sommes là pour demander la régularisation pour eux, qu'il y a une nouvelle régularisation avec des critères objectifs, permanents, qui leur donnent le moyen de vivre, de travailler, de se loger, de suivre l'enseignement, de se former tous ensemble avec les Belges, avec les immigrés, avec les sans-papiers, sans frontières. حنا اخوان جزائريين هنايا في بروكسل، حبينا نديروا هذه المسيره تاع اللي بدون اوراق. على بالك حنايا جزائريين تونسيين مغاربه، رانا كاع بلد واحد ودم واحد، ما كانش السياسه ان شاء الله تفرق بيناتنا، رانا خاوه وبرب ان شاء الله رانا واقفين ايد في ايد. هنايا جزائريين عايشين مع المغاربه وعايشين مع التواسه ايد في ايد، ان شاء الله نخرجوا ورقينا ايد في ايد، ورانا خاوه ان شاء الله، وان شاء الله يا ربي يفرج علينا ويفتح علينا ان شاء الله. والعقوبه ان شاء الله نتمنوا حياه مليحه كاع لي سون بابي هذوم، يعطوهم ان شاء الله ورقيهم ويتحسن الوضعيه تاعهم. ماذا بينا ان شاء الله نعودوا باولادنا، نعودوا بديارنا، نعودوا بمالنا. علاش واحد يعود هنايا بدون اوراق في عمره 60 عام و50 عام وكان حتى 70 عام مازال لاحق ورقه؟ نورمالمون الراجل اللي عمره 50 عام و60 عام نورمالمون راه يخمم في حاجه، يخمم في عمره، مش يخمم في كارته، مش يخمم في ورقه. ونزدي ميساج للحكومه البلجيكيه في اذاعه مغربيه،
كيدي تعطونا الاوراق هذوما، الاوراق هذوما ماناش رايحين نديروهم في جيوبنا، رانا رايحين نخدموا باش نخدموا نخلصوا الطاكس ونخلصوا الترام ونخلصوا التران وناكلوا، معناها رانا رايحين نخرجوا. كانكم دي تخدموا دي تخدمونا حنايا، تعطونا 1400 ديروا في بالكم يا الحكومه البلجيكيه، رانا رايحين نخرجوا 2000 ما ندندو معنا والو، ورانا هنايا حنايا بسون بابي ورانا نحركوا في الاقتصاد، بدون اوراق نديروا في الكورس، بدون اوراق نركبوا في التران، بدون اوراق عندي فاتوره هاي في جيبي 140 اورو، بدون اوراق رانا نشرو رانا نلبسو نساهموا في الاقتصاد تاع بلجيكا. حسوا بنا وليكم انتم يا حكام المغرب يا حكام الجزائر يا حكام تونس، حنا رانا ولادكم، كان ولادكم عاونونا اوقفوا معنا، كان ماناش ولادكم ورونا ابائنا وراهم روحوا لهم. والسلام عليكم. Voilà, donc aujourd'hui on est là pour la régularisation de tous les sans-papiers. Les réfugiés d'aujourd'hui sont les sans-papiers de demain et inversement. Je pense qu'il faut tous ensemble lutter pour une vie décente, contre les mesures d'austérité et contre les guerres du capital qui sont défavorables à tous. Ben voilà, je pense que la situation ne s'améliore pas. Il y a de plus en plus de sans-papiers, il y a de plus en plus de migrants qui arrivent et qui seront les sans-papiers de demain parce qu'ils ne seront pas tous reconnus. Et je pense que c'est un besoin extrêmement urgent de réagir, de demander un peu plus de justice pour ces personnes qui se retrouvent finalement sans pays, sans patrie, sans travail. Et voilà, il faut faire quelque chose, on est tous des humains et rien qu'à ce titre, je crois que chacun a le droit de vivre. Des enfants d'immigrés. Dangereux, nous sommes en danger, nous ne sommes pas dangereux, nous sommes en danger, nous ne sommes pas dangereux, nous sommes en danger, nous ne sommes pas dangereux, nous sommes en danger. Aujourd'hui, on est là, la coordination des sans-papiers, c'est les composants de cette coordination. On est 7 groupes, on est là pour dénoncer la situation des sans-papiers, la situation grave et inhumaine qu'on vit, ça fait des années et des années. Et on est là vraiment pour dénoncer la politique migratoire qui était aujourd'hui, qui vient de nudifier dans la société. Vraiment, on voit que aujourd'hui, avec les réfugiés, on se dit que les réfugiés d'aujourd'hui, ce sont les sans-papiers de demain. Et les sans-papiers d'aujourd'hui, ce sont les réfugiés d'hier. Stop deportation!